پاولي، هن مهل اسان انهي پوزيشن تي پهتا آهيون، مطلب اسان انهي جاء تي پهتا آهيون جو پراوا ته پراوا رهيا پر پنهنجا به اسان جا دشمن ٿي پيا. ڀلي سڙن اسان تي، اسان کي ان ڳالهه جي پرواهه ناهي. ڀلي سڙن، ڀلي سڙن، لالي سڙي، سريلي سڙي، لالو ته جهڙو آهي تهڙو سڙي، پر اسان پنهنجو پير پوئتي ڪونه ڪنداسين. ابا ڙي، منهنجو پير ڀڃيو ويس. پير هٿ نه يا اٺ جو داڦاڙو. تون به ڏسي پڇي ته فريم کليو پيو آ ته ماڻهو ٿورو هٽي بيهي نه، تون به چڙهيو بيٺي آهين مٿئون. مرن منهنجا دشمن، جيڪي مون تي ۽ منهنجي دولت تي ٿا سڙن. پاولي، ساڙ ڪرڻ وارا ڪڏهن به ساڳائيندا ناهن. جيئن مثال ڏين، ولو وياجي، پاٺ جي ڏائڻ لڳو پيو آ نه. سوتلي صاحب پوليس آفيسر هوندي به وڃي ٿو سڪندو مڱڻهار جي گهوڙي وانگر. ڪوڙو يا اهڙا ماڻهو جيڪي ساڙو لاهن سڄي زندگي ائين ئي ڦرندا وتندا، ساڳائيندا نه. توهان جو مطلب ڇا آهي ته مان ساڙ ۾ پچان ٿي پئي؟ تنهنجي جيڪا اها وڏي سالي آهي نه لالي، اها به اها ئي ڳالهه چئي وئي هئي مون کي. وڏي سالي؟ ننڍي سالي به آهي ڇا؟ ننڍي سالي؟ ڇو؟ اڃا به آسرو اٿئي ڇا؟ منهنجي ملڪيت ڀلا هاڻي ڪانء ڪتا ته ڪونه کائيندا نه، جي ٻي شادي ڪرڻي پئي نه، ڪري ڇڏيندس. ڇا؟ تون ٻي شادي ڪندي؟ پنهنجي پاولي سان بيوفائي ڪندي؟ ڊينگلا! معاف ڪجانء پاولي، دولت دماغ ڦيرائي ڇڏيو آ. جيڪا ڳالهه لڪائڻي آ، اها کولي بيهي ٿو رهان ۽ جيڪا ڳالهه کولڻي آ نه، اها وري لڪائي ٿو ڇڏيان. ها؟ مون کان به ڳالهيون لڪائين ٿو؟ چري، مون توکان ڪڏهن ڀنگ ڀٽاري ڪونه لڪائي آ ته ٻيون ڳالهيون مان توکان ڪيئن لڪائيندس؟ تون ڳالهه کي سمجهين نه ٿي. اصل ۾ جڏهن کان مون وٽ پئسو اچي ويو آ نه، مان ڪپڙن مان نڪرندو نڪرندو ٿو وڃان. ان ڳالهه کي تون منهنجي غلطي سمجهي کڻي معاف ڪري ڇڏ. باقي رهيو ڪرسيء وارو مسئلو، سو ڪرسيء کي ته مان ڪلهو ڪنهن به حالت ۾ ڏيان ئي ڏيان. ها، ڀلي ٻيون ڳالهيون سڀ وساري ڇڏ، پر اها ڳالهه ياد رکجان ته مون کي لاليء کي سيٺياڻي ٿي ڏيکارڻو آهي. هل، زبان چم جي ڪنهن نه ڪم جي. ترڪيو ٿي وڃي مان ڇا ڪيان. اڳتي ڪنٽرول ڪرڻو پوندو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.